بأقوى حجرنا لك فرق معلتن فرعان أخيلون اللهم يربعة مسكرن كتريستر على وزينا ومسند أنا نفل مالونا كم يتوعلوا زخبركم تعزتنا كسافة أمن مسند أنا مكتالكم بخبر زقدم ليديا تخلى مرامي بغض النقطة زينا فيلم ሚኒስትር ትምህርቲን አውት ትምህርቲ ብርታ አዋጋ ከፋፍል ጀሚሮም ኣብ ፌስቲቫል ቀሪቡ ዘሎ ያታው ድኮና አባይትን መነባብሮን ሓድሽ ወለዶ ትምህርቲ ምዃኑ ተሓቢሮም ሚኒስትር ጥዕና ሕማም ዓሶን ምጥፋእ ስትራቴጂካዊ ውጥን ሓንፂጡ ይሰርሓሎ ሶርያ አንጻር ሽበራውን ዝካየድ ስርሒታት ከም ዝቕፅል ኣፍሊጣ وعلى متحققات ቻይናን አፍሪቃን ኣብ ከተማ ቤጂንግ ይቃናዓሎ መንግስቲ አርጀንቲና ቁጠባው ቅልውላው ንምክታእ ስጉምትታት ከም ዝወስድ ሓቢሮ زرزر زينا منغستي إرترا عمتاوي كسب 45 مليون نقفة وتعيتات بمقبار مسارتها وناوت تمرتي برتا عواقا خكافة في الكابز جمبر عسى تغلط عمتها تقطير الله إذ مدب لو ما عمتون تجمير الله قازت إني حبتهم فرزق نزدالو وطبطب شامت والدك أربوي ሚኒስትሪ ትምህርቲ ከም መቕፀልታናይቲ ዓመት መጻብ ዋን መጅማር ዓመት ትምህርቲ ዝገብሮ ሎም ዓመት ውን ኣብ መላ ሃገር ንዝርከቡ ተምሃሮ ዝኸውን ናውቲ ትምህርቲ ብርትዕ ዋጋ ከከፋፈል ጀሚሩ ኣብቲ ሚኒስትሪ ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን አቶ ገብረሃንስ ሓጎስ ንኤሪና ብዝሃቡ ሓበሬታ እዚ ካብ ዝጅመር 12 ዓመታት ኣቁፅር ዘሎ መሰረታዊ ጠለባት ናይ ምውሓስ መደብ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ኮሌጃት ዝዝርጋሕ ኮይኑ ጥራውስቲ ብርዕታት ርሳሳት መደምሰስ ኮምፓስን ካልእን ከም ዘጠቃልል ብምግላጽ እቲ ዕላማ ተምሃሮ ብርትዕ ዋጋ ናውቲ ትምህርቲ ንኽዓጥቁ ንወለድን ኣለይትን ንምሕጋዝ ምዃኑ ኣብሪሁም መጀመርያ ከም ዕላማ ዝተበገሰ ኣብ 2006 ኮይኑ ናውቲ ትምህርቲ ኣብ ዕዳጋ በቀሊሉ ስለ ዘይተረኽበ ትተረኽበውን ኣዝዩ ክቡር ስለ ዝነበረ መንግስቲ ነቲ ህዝቢ ካብዚ ክቡር ዕዳጋ نخوص من عندي كابدقي جزء نخمسة وسينو كم قاروها قربنا وتتمهرتي زحسر واقع ويك برتع واقع أب تمهارهم تحت جيري إزي بمخانوها نتمهارون نهزبن عبا سنة ذهبي تجواري أبي فتحك أمتي نازي مدب كون مقبار منغستي عمتاوي كاب 32 كساب 45 مليون نعفة وزاي كم زقبر زتغسى أتو قبرهانس ناب كل النوس زواتات كبات أحسل زخونة ولد نزفليتهم ندوكم زدلنا وتتمرتي ككاب أبيات التمرتهم كعدقو أزخاخيرهم مسرتنا إذا قرب زي تتكمت زغونو كاب كرمي تمرتي مالتي بري برايمري كساب كل جاس زلون أفتحتي مقرام حقي كيدا زغونون كمون تمرتنا عبيتي مالت تمرتي عبيتي ما هي من الزيت فون كمون أو سراوي زلون زت قال ليه مالتي كله زي يوم تكمتي يوم نزي أتوم زغون كرب كابدقة تجزيو نقد بعض عبيلو أسمر أتمه بديحرو واقات يجيرلو نابزواتات فحكم يقبر نبزواتات بقى تازي كونكا مجمريا نابتن نقصان زواتات يزرقح مالي حركاتي نقصان زواتات كقصن دارنا بيت مرتورد مالتي سلازم نفسه كفته مهاراي نايزي الدولات المهرتي تتقام خونا الله አቶ ገብረሃንስ አሞዳታ እቲ በሚኒስትር ትምህርቲ ብርትዕ ዋጋ ዝከፋፈል ጥራውስቲ ኣብ ገበሩ ንቕሓት ተምሃሮ ኣብ ጥዕናውን ትራፊካውን ድሕነት ዝዕቢ ጎስጓሳዊ ጽሑፋት ከምኡውን ምስ ታሪኽ ህዝቢ ኤርትራ ምትእስሳር ዘለዎም ስእልታት ከም ዘለዎ ብምግላጽ ንንግዳዊ መዓላታት ክውዕል ይኹን ብናይ ገሊ ትካላት ንግዲ ክሽየጥ ኩልኩል ምዃኑ ሓቢሩ ገለ ሓላፍነት ዘይስምዖም ሰባት انتخاب تمهراي دي انتخاب ستور دي ويقلي سريقهم يوصوهم مد عارفين عداقا كوصو خليهم انت رزاوتس فلياتيني قن عداقا سحتي لتصنع كاي ذن كوز قور خانا بحق قرب صني حميمي أب فستيفال قريب زلو يتاود كنا أبايتن من نبابرون حدش ولدو عب تمرت مخانون تحبيرو قازيت إنها فرتنا عندهم توسخت الطبالوا
ኣብ ሃገራዊ ፌስቲቫል ኤርትራ 2018 ንምርኢት ቀሪቡ ዘሎ ያታው ድኳና ኣባይትን መነባብሮን ብሄራትና ኣብ ርእስቲ ኣምውራስ ባህልን ክብርታትን ዘለዎ ኣስተዋጽኦ ንሓድሽ ወለዶ ኣገዳሲ ናይ ታሪክ ትምህርቲ ከም ዝርከቦ ነጋድያን ገሊጾም ቀሪቡ ዘሎ ትሕዝቶ ኣብ ሓደ ቀጽሪ ምስ ባህሊ ልምድን ታሪክን ብሄራትና ንኽትላለ ዕድል ዝፈጥር እዩ ዝበልዎ ሃብ ትርኢቶ ኣገዳሲ መድረኽ ምውራስ ኮይኑ ከም ዝረኸብዎ እዮም ሓቢሮም ዝኾነ ባህሊ ከም ዘሎ ብህያው ኣገባብ ብኣፍ ክትነግሮ ትኽእል ኢኻ ንወድኻ ኣብ ትምህርቲ ግለጽ ቃል ግን ኣብዚ ብፍሉይ እቲ ኣባይታ ዘሎ ስለ ዝኾነ ኣው ከምዚ ዓመታት ንድሕሪ ትመልሰካ ኮይኑ ስማዓካ እሞ ነቲ ባህሊ ብፍላይ ከም ዘሎ ክትፈልጥ እንድሕር ዳደሊኻ እቲ ፌስቲቫል እቲ ዝበለጸ ኣጋጣሚ ምዃኑ እንዳዘኻኸርኩ ህዝቢ ነዚ ፈሊጡ በብ ዝከኣሎ በብ ዝምባልኡ ክሳተፍ ኣቕሙ ከብር ይላቦ علم هرجان اقل فراخ وقل كير وقل صنيت اول قبي حدق النجاماتو حدق نيرتو عاداتنا قنامرتو وشقنا قنامر كقنا نتعور እቲ ምርኢት ቀሪቡ ዘሎ ያታው ኣባይቲ ናውቲ ገዛ ኣልባሳት ናውቲ ማእቶት ያታን ስርዓትን ትሕዝቶ ቤትን ደንበን ከምኡውን ካልእ ዝተፈላለየ ትሕዝቶታት የጠቓልል ኣብ ጨንፈር ባህሊ ዞባ ማእከል ኣወሃሃዲ ኮይኑ ዝነጥፍ ዘሎ ኣቶ ስራጅ መሐመድ ጃስር ቀንዲ ዕላማ ናይቲ ምርኢት ንዓበይቲ ምዝኻር ንኣሽቱን ወጻእተኛታትን ድማ ምልላይ ምዃኑ ጠቒሱ ብመልክዕ ውድድር ቀሪቡ ምህላውን ፌስቲቫል ድምቀት ወሲኹሉ ከም ዘሎ ኣብሪሆም ዜጋታት ካብ ዝተፈላለዩ ዞባታት ኣብ ሓደ ተኣኪቦም ናነና ንሕድ ባህሊ ክሪኡ ከለዉ ሓደ ናይ ሓደ ባህሊ ፀቢቑ ይፈልጥ ንሓድነት መግለፂ እዩ ምትእኻብ ናይ ኤርትራውያን ሰላም ዘላቕዕ ቤት ብዝብል ቴማ ብ31 ነሓሰን ዝተኸፍተ ሃገራዊ ፌስቲቫል 2018 ብባህላውን ስነ ጥበባውን መሰናዶታት ቁሸት ዞባታት መሃርና ዘናጋዕን መደባት ቆልዑ ስእላዊ ምርኢት መሸጣ መጻሕፍቲ ምርኢት ባዛር ዕላል ምስ ገዳይም ስነ ጥበባውያን ከምኡውን ባህላውን ዘመናውን ህዝባዊ ጓይላታት ክሳብ 8 መስከረም ተኸፊቱ ክቕንዩ ኣብ ሃገርና ሕማም ዓሶ ንምጥፋእ ከም ዝሰረቱ ንጥፈታት ክካየድ ፀኒሑን ኣሎን ውፅኢቱ ድማ ዝምስገን እዩ ነዚ ንምድንፋዕ ሚኒስትሪ ጥዕና ነቲ ሕማም ንምጥፋእ ስትራቴጂካዊ ውጥን ሓንፂጡ ይሰርሕ ኣሎ ጋዜጠኛ ኣዜብ ብርሃነ ፀብፃብ ኣለዋ ሚኒስትሪ ጥዕና ሕማም ዓሶ ንምቁፅፃርን ንምጥፋእን ስትራቴጂካዊ ውጥን ብምሕንፃፅ ካብ 2017 ክሳብ 2021 ኣብ ዘሎ ዓመታት ኣብ 17 ዓሶ ዝበሃል ንኡስ ዞባታት ሙሉእ ብሙሉእ ንምጥፍኡ ምስ ዝተፈላለዩ ናይ ስራሕ መሻርክቲ ተዋሂዱ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ኣባል ቤት ጽሕፈት ምቁፅፃር ሕማም ዓሶ ኣቶ ኣማን ጎይቶም ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ዛጊት ነቲ ሕማም ንምቁፅፃር ዝተኻየደ ጻዕሪ ዝምስገን ውፅኢት ከም እተረኽቦ ተመዝጊቡ ዘሎ ውፅኢት ብምዕቃብ ናብ ዝበለጸ ደረጃ ንምድያብ ቀጻሊ ናይ ምክትታልን ምክልኻልን ንጥፈታት ከምኡውን ጎስጓሳት ይካየዱ ከም ዘለው ኣብሪሁ ኣብቲ ብብዝሒ ብዓሶ ዝጥቃዕ ከባቢታት እቶም ቀልዲ ጠንቅታት ፅሬት ኣከባቢ ዘይምሕላው ዘይውሕስ ኣጠቓቕማ ናምስያ ምስ ሓመምካ ብኣጋ ናብ ሕክምና ዘይምኻድን ንዝተዋህበካ መድሃኒት ብግቡእ ዘይምውሳድን ከም ዘጠቓልሉ ዝሓበረ ኣቶ ኣማን ምጥፋእ ሕማም ዓሶ ኣብ ንቕሓት ሕብረተሰብ ስለ ዝምርኮስ ኣብዚ መዳይ እዚ ብውህደት ምስራሕ ከም ዘድሊ ሓቢሩ ኣብ መወዳእታ ኣቶ ኣማን ዝኾነ ሰብ ምልክታት ሕማም ዓሶ ምስ ዝስምዖ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ናብ ትካል ጥዕና ክኸይድን ዝተዋህቦ መድሃኒት ብግቡእ ክወስድን ብምልባው ጣንጡ ዝፀፈየ ተወንቃቑሖ ኣብ ውሽጢ 8 መዓልታት ስለ ዝነቁሕ ሕብረተሰብ ሰሙናዊ ፅሬት ከባቢ ከዘውትር ተላብዩ ሚኒስትሪ ጥዕና ኣብ 3 ዓመት ንህዝቢ ብመድሃኒት ዝተሰበነ ናምስያ ብነፃ ከም ዝዕድል ይፍለጥ ኣብ ቀጽሪ ኣባይትን ትካላትን ዝርከቡ ኣግራብ ንዝተፈላለየ ሓደጋ ስለ ዘቃልዑ ኣብ እዋኖም ክቁረጹን ክቕምቀሙን መዘኻኸሪ ቀሪቡ ወኪል ኤሪና ቢንያም ፍስሐ ጽዮን ንዝምልከቶም ኣካላት መንግስቲ ኣዘራሪቡ ዘዳለዎ ፀብጻብ ኣሎ ሙሴ በኽረጽዮን ካቅርቦ እዩ ኣብ ከተማ ኣስመራ ንሓደጋ ዘቃልዕን መንገዲ ኣጋር ዝዓጹን ዘባላሽን ዘሎ ኣብ ቀጽሪ ኣባይትን ትካላትን ዝርከብ ኣግራብ ክጽንጸልን ክቁረጽን ኣብ መምሕዳር ዞባ ማእከል ሓላፊ ጨንፈር ኣትክልትን ጽሬትን ኣቶ ፍጹም ሃይለ ኣዘኻኺሮም ኣብ ካንሸሎ ዘለዎ ኣግራብ ነቲ ዋየር ኣብ መንጎ ጨናፍሮም እትዮም ቅድሚ ማይ ምህራሙ ሰሲር ከብሎም ዝንሕሞ ይቕለጥ ማይ ምሳሃሮም ኣግራም ዝገብር ንሱ ጥራይ ዘይኮነ ሓደ ስላዕ ሓደ ጨንፈር ይበትኮም እቲ ዋየር
ድሕርቲ ብኣገልግሎት ኤሌክትሪሲቲ ዝቐረበ ነዚ ጉዳይ እዚ ዝምልከት ቅሬታ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣተፍጹም ኣብ ዝሓለፈ 5 ኣዋርሕ ሰራሕተኛታቱ ካብቲ ኣብ ጎደናታት ዝርከብ ሸባኻታትን ስየን ካልእን መዓልታዊ ክሳብ 40 ኣግራብ እናቆረጹ ይነጥፉ ከም ዘለዉ ብምግላጽ ኣብ ኣባይትን ትካላትን ዝርከቡ ንምቑራጽ ወነንቲ ክተሓባበሩ ጸዊዖም እቲ እንህቦ ኣገልግሎት ሙሉእ ክንብል ኣይንኽእልን ዝበለ ኣተፍጹም ኣብ ምክትታል ኣግራብ ዝነጥፉ 80 ሰራሕተኛታት ከም ዘለዉ እንተኾነ ግን ናይ መሳለጠታት ሕፅረት ከም ዘለዎም ብምጥቃስ ብምትሕብባር መንግስታውያን ትካላት መምሕዳራትን ህዝብን ግና እቲ ናይ ምቑራጽን ምፅንጻልን ስራሕ ይሳላሰል ከም ዘሎ ገሊፆም ኣብ ኣስመራ ዝርከቡ ሽባኻታት ኣብ እዋኖም እንተዘይተቐምቂሞም ዝተፈላለዩ ፀገማት ከም ዝፈጥሩ ምስተቆርጹ እውን ቀልጢፎም እንተዘይተላዒሎም መንገዲ ዓጽዮም ኣብ ልዕሊ ኣጋርን መካይንን ሓደጋ ከውርዱ ምጽንሖም እዮም ኤርና ዝተወከሰቶም ወሃብቲ ርእቶ ዝሕብሮም ኣብ መወዳእታ ኣተፍጹም ኣግራብ ብኢደዋንንካ ክቑረጹ ከም ዘይብሎም ብምግላጽ ዝኾነ ወልቀ ሰብ ይኹን ትካል ኣብ ቆጽሩ ንዝርከብ ንሓደጋ ዘቃል ኣግራብ ክቖርጽ ምዝደሊ ብመንገዲ መምሕዳሩ ናብ ጨንፈር ኣታኽልትን ጽሬትን ዞባ ማእከል ከመልክት ምስ ተፈቕደሉ ጥራይ ድማ ክቖርጽ ከም ዝግባእ ኣብርዩ ጨንፈር ኣታኽልትን ጽሬትን ዞባ ማእከል ኣብ ጽሬት ከተማ ከምኡውን ምክትታል ኣታኽልትን ዕምባባታትን ዝነጥፍ ኣካል ዞባ ማእከል እዩ ህዝቢ ጥሬት ከባቢኡ ኣብ ምውሓስ ከምኡውን ኣብ ምግራብ ምጽጋን ጽርግያን ካልእን ዘሰላሰሎ ዘሎ ንጥፈታት ዝምስገን ውጽኢት የመዝግብ ኣሎ ከም ኣካል ናይዚ ነበርቲ ዓድና ምን ኣድማዓዊ ወፈራታት ልምዓት የሰላስሉ ኣለዉ ወኪል ኤሪና ኣብ ንኡስ ዞባ ለጓዓን ሰባ መብራህቱ ኣሚነ ንዝለኣኾ ጸብጻብ ዳናይት ክብሪ ህይወት ነበርቲ መምሕዳር ዓድና ኣምን ንኡስ ዞባ ለጓዓን ሰባ ብጋንታታት ተወዲቦም ኣብ ምጽጋን ጽርግያን ምዕቃብ ማይን ሓመድን ዘተኮረ ሰፊሕ ወፈራታት ልምዓት የካይዱ ኣለዉ በቲ ንመዓልቲ ኣስታ 300 ጉልበት ሰብ ዝሳተፎ ዘሎ ወፈራታት ኣብ መስመር ጽርግያ ዓድና ኣምን ደቂ ሸሓይ ዝተጀመረ ናይ ጽገና ንጥፈታት ብዝሓየለ መልክዑ ይሰላሰል ከም ዘሎ እቲ ዕላማ ድማ ብመስመር ዓዲ ቢደል እትመላለስ ኣውቶቡስ ሓራት ብመስመር ኣስመራ መቐርካ ዓድና ኣምን ደርሰነይ ብምቕያር ዝበዝሐ ነባሪ ኣገልግሎት ከም ዝረክብ ንምግባር ምዃኑ ነቲ ወፈራት ዘወሃህዱ ዘለዉ ሓቢሮም ብኽኢላታት ሕርሻ እናተመርሐ ዝሰላሰል ዘሎ ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ዘተኮረ ወፈራታት ድማ ጥብዝበለት ማይ ኣብ ጥቕሚ ብምውዓልን ፍግረ መሬት ብምክልኻልን እቶታውነት ንምኽዕባት ከም ዝኾነን ዝምስገን ውጽኢት ይርከቦ ከም ዘሎን ክኢላ ምዕቃብ ማይን ሓመድን ኣቶ ዳልሽ ተስፋይ ገሊጹ ሓላፊ ምክትታል መምሕዳራት ከባብን ፕሮጀክትታትን ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ እያሱ ሃይለ ብወገኑ እቲ ዝዕመም ዘሎ ስራሕ ኣብ ምቅላል ሽግር መጓዓዝያ እቲ ዘድሊ ውጽኢት ምእንቲ ክርከቦ ኣብ መስመር ኣስመራ መቐርካ ደርሰነይ ኣቋሪጹ ዘሎ ኣገልግሎት መጓዓዝያ ሓራት ቁልጡፍ ምላሽ ክረክብ ኣተሓሳሲቡ ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ኩባንያ መጓዓዝያ ሓራት ንኹነታት መስመር ብኣካል ሪኡ ንሕቶኦም ብእወታ ክምልስ ዘለዎም ጽኑዕ እምነት ገሊጾም ዓድና ኣምን ሓንቲ ካብ 22 ዓድታት ንኡስ ዞባ ለጓዓን ሰባ ኮይና ኣስታት 4500 ህዝቢ ይነብራ ዝስዕብ ዜናታት ወጻኢ ክቡራት ተዓዘብትና ምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብራ ዕድም መንግስቲ ሶሪያ ካብዝን ካብተን ዝመጽእ ተቃውሞታት ብዘየገድስ አንጻር ሽበራውያን ዘቕንዐ ወተሃደራዊ ስርሒታት ብዝሰፍሐ መልክዑ ከም ዝቕጽሉ ኣፍሊጡ ፕሬዚደንት ባሻር አልአሳድ ብ3 መስከረም ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን መሐመድ ጃቫድ ዛሪፍ ኣብ ከተማ ደማስቆ ኣብ ዘካየዶ ርክብ እቲ ስርሒት ሽበራውያን ካብ መሬት ሶሪያ ክሳብ ዝወጹ ክቕጽል ምዃኑ ኣረዲዮም ሃገራት ምዕራብ እቲ ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ስርሒታት ከቋርጽ ጸቕጢ ክፈጥራ ይፍትና ምህላውን ዝወቐሰ ፕሬዚደንት አሳድ እቲ ጉዳይ ንሶሪያ ጥራይ ከም ዝምልከት ኣፍሊጦም ሩስያ ብወገና መንግስቲ ሶሪያ ኣብ መሬቱ ኣብ ዝንቀሳቐሱ ሽበራውያን ስጉምቲ ክወስድ ልኡላዊ መሰሉ ምዃኑ ሓቢራላ ይኹን እምበር ወተሃደራውን ፖለቲካውን ቅልውላዊ ሃገሩ ንምፍታሕ ምስ መሻርክቲ ዝበለን ሃገራት ዘካየዶ ጻዕሪ ብዝለዓለ ከም ዝቐጽሎ መንግስቲ ሶሪያ ኣፍሊጦም ሩስያ ኢራንን ቱርክን ነቲ ጉዳይ ብዝምልከት ዝመጽእ 7 መስከረም ኣብ ኢራን ርክብ ከካይዳ መደብ ኣሎ ንሰፊሕ ከባቢታት ሃገሩ ካብ ሽበራውያን ነጻ ዝገበረ ሰራዊት መንግስቲ ሶሪያ ኣብ ዞባ ኢድሊብ ንዝንቀሳቐሱ ዕጡቃት ንምድምሳስ ምድላዋት ይገብር ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ በቲ ስርሒት በርጌስ ሶሪያውያን ግደ ከይኮኑ ዝሰግኡ ውድብ ሕብራት ሃገራት ኣስታት 1 ሚልዮን ነበርቲ ናብ ካልእ ከባቢታት ክሃድሙ ከም ዝግደዱ ተኣሚቱሎም
ቻይና ዘእንገደቶ ሳልሳይ ዋዕላ ምትሕግጋዝ ቻይናን አፍሪካን ካብ ትማሊ 3 መስከረም ጀሚሩ ኣብ ከተማ ቤጂንግ ይቃና ኣሎ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ኣብ መኽፈቲ ናይ ዝመራሕትን ወከልትን መብዛሕትአን ሃገራት አፍሪካ ዝሳተፎ ዘለዎ ዋዕላ ኣብ ዘስምዖ መደረ ሃገሩ ካብ ሃገራት አፍሪካ ትገብሮ እታው ዘይተመስረሐ ባህርያዊ ፀጋታት ብዝተመስረሐ ኣቑሑ ከተሰንዮ መደብ ከም ዘለዋ ኣነፂሮም بزيكازي تشاينا بملكة دقف بمنجد فينانساوان تكالاتن كوبانياتاتن تشاينا زقبر وفرن فينانساو حاجزاتن كمون كال ملكة زوهاب نيسوسا بليون دولار فينانساو دقف ناهجور أفريقيا كتقرب مخانا تمباتيعو وفر كوبانياتات تشاينا أب أفريقيا كاب كل تشحن 15 كساب كل تشحن 17 نابل على سوسا بليون دولار كم زعر جزنة إرت أطابات مينستر نقد تهجر إذا دما أبز حلفة إسرع عمتات كاب نؤس أو فارت نبزل على نقداوت مشارخ أهجور أفريقيا كتكون كم زخارة ينتر بزي كازي تشايناوان أوفرتا بأفريقيا لعلي 800 مالت لعلي 300 شح كاب طغلا سرحتنياتاتهم زيغاتات نايتن هاجرات بمخانهم كاب كند من عدلات شغلات بأفريقيا كوينهم مهلاهم يقلت أب هاجرو تخصيتو زلو قطباو قلولاو زشاقلو منغست أرجنتينا وصايتات نمغدال زحجزو حيالو سغمتታት كم زوسد حبيرو اتقطباو صقم كاب مقططار وصاي خون كم زلو زحبره بريزيدنت ماوريشيو ماكري نمغتو نقطر مينسترات كاب 22 ناب 10 تكبرو دو مخانو ب3 مسكرم افليطوم بزيكازي اتاويتات نمعباي متن قرص كم زوسخ ابتا غطامي ارديو از خمزيلون كلو اتسغمتي كاب حزبي حيال تقاومو كمصو جميرلو مساغراو معكن غنزب ن 50 بليون دولار نيل أحسن من زفرمة منجست أرجنتينا تجبروا خكالات أفعب حلفة سمون طويعيو كاب هاجرات لاتين أمريكا سالساي زعبي قطباء تونن أرجنتينا زمت عمت زخفل أستات 5 بليون دولار لقاح كم زلوه تبصباتي تقسم تركي مس غريخ اب زكراخرا مبراو غزات ادنا ندادن غازن كتكايد كم تخل اميتا قبرص غريخ اب تخبابي بيناوي نعدنا نطفات تكايد كم زلات وقس تركي غزاتان موحاس تمسسال نطفات كم تكايد افليطالا غريخ زحلف ورح لكاتيت اب تنخليتين هاجرات زكراخر كباب ادنا كتكايد اب زفتنتلو كب سراويت تركي تقاومو خمز غطما ايرسعن سيميناو كفال قبرص مس تركي دبواو دما مس غريخ كم زمحدر زحبرو صطابات بسنكت مكففال امونغو تركن غريخ زي مقراو تفطيرو كم زلو يردوم نتادسيت اب حنتن مصنبار كايد زصنحه زباو صعري زاغيت زጥቀስ ውጽኢት አይተረኽቦን በዚ ድማ በቲ ጉዳይ ኣመንጎ ኣባል ሃገራት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ዝኾና ቱርክን ግሪክን ንሓያሎ ዓመታት ዝቐጸለ ዘይምቅዳው ሰላማዊ መዕረፊ ክረከብ ከም ዘይከኣለ ጸብጻባት ይገልጹ إسرائيل كم تياب سوريا زكايدتو أب عراق نزركب وتهدراو إعلامات إيران ون كتتقع كم تخل بسلسة مسكرم أتم بها منستر مكلهال إسرائيل أبيجيدور ليبرمان أب زهبو مجلتي أب سوريا نزلو كونتات بدقيق يكتاتلو كم زلو بمحبر أب قدا إيران دما هاجرو بتا أب سوريا زوسر زلو سقوم تتراي كم زي تحتر نخلو نترك خون كم زدلي أفليتهم هاجرو أمرت عراق سقوم تختوسر نزلو تخلوتات بزملكت نزقرب اللحتو دمات منستر كاب إيران نزنكل زخونا عينت سقات كاب زمت أشتن خيم زي قدس إسرائيل سوق إلى 5 تريو أنا تيرو ندب بمينستر مكلهال إسرائيل استوها بمجلس بزملكت منجست عراق يخون إيران استوها بملسا جبري زاجيت يلن أب عراق قد تاوي وتهدراو هلا وزلوا أمريكاون مجلس عهبتن إسرائيل أب عراق أب علز ركب علامات إيران ما تقعت خمت كايد تتنبه زلا رويترز أب زحلف السمون نجت توان من جتات عراق إيران هاجرات معرابن بمتقاس إيران أب عراق نزركب عطوات شيعان حتى رحكت بالستيك ميسايل كم زعت أطم دحر مكلحيم كيلاتات سنكوعتا قبطي أب وسانا سندل تفلق نيل أب موائل نيلوان زنبرت بتنتاونتا أب قدامي درجات السرع تنتاوي تعد كم زرخبو بخلطة مسكرم حبيرم منستر تنتاو إرسات قبطي أب زوطو مقلتي أبتا بمتحببار قبطاويانن فرنساويانن كيلاتات سنكوعتا سترخبت تنتاوي تعدي أسرات انسساتاتن أتكلتن زحازة حيالو قفوتات كمون سرحات كايلان امنن كم ترخبة أرديوم تا سترخبت تنتاوي تعدي نحام شاي موائل كدم لدة كريستوس كتكون زلو تخلو العلمو زحبرت مينستري ازي مزرغاغت قدم تزاغيت استرخبت زطنتا وحرم زنبرت مخانا كتكونيا الترخبت عبدل تفلغني لاي زنبرو قدامت سفارو السلطان ملؤ سئل زهب كون لعل تثبيت تنبير له كم زلو نتقوعتا زكايدو كيلاتات حبيرهم
نمودات زينا أب ممعبالن مقربن أجلجلوت مراخبيتات زنت فاتشانا وانتكالات ناي 5G مالت حامشة ولد مراخبيتات تليفون فتنا أكايدن حدا كبعد بيت التكالات ممعبالن مقربن أجلجلوت مراخبيتات زخونة تشاينا تيليكوم أب كتمان شينزين دبوباو تشاينا مدبرنا إذا حدش تكنولوجي بمتكال نتعود استغال فتنا كم زكايدة تحبيرهم بمسارة استخايدة فتنة جمجمة وقلطافة نايتي بز حدش تكنولوجي زقبر مسججار حبريتا مالت داونلود سبيد لعلى حدا جيجا بايت أبكال إيد كم زخونن كسب 3 جيجا بايت أبكال إيد كم زديبن كرجاجت وكم زخالو كيلات تتكال حبيرم تشاينا تيليكوم بتوسخ مدبرات بمتكال كسب كل تشحن أسات تشعتن صفح زبالة كبابتات بتحدش تكنولوجي من رهاب عليمو يسرح كم زلو زقلتو سمزت تتكال أبل تشحن إسران عراقا كقربوت تثبيت كم زجبرو قاليتم كالوت كم هواوي زعم مثلا تكالات مفر تكنولوجيا من راخبيتات تشايناون ماكلات ممعبال 5G بموداد نمعبالو تعبتاتي كايدا كم زلوا يحبر نلوم مقاطر استرالوا زيناوي مسنا دونا أبسلازي ملو مسترفو مدباتي إر تي في بروح معلتين سلام كمي صنيحكم كبرات عزبتنا على زينا سبورت انه نمكتتالكم بخبرنا قدم بالعسر 4 سبورتا ودرات حيلتات مكلخال ايرترا بوعو منفسي قصلالو تمالي سوني 3 مسكرم ناي استرخبو وصيت صبصاب يسعب مالي 4 ساعات قدم قطريا ميدا جراند هوتيل قطمات كعسو سكيت تخيدو أقدمن ميدا زوردا حرينان مختن كخونان كلوا حرينا 58 ب32 تعويتا قصيلن عنبر بمسنطر قطيمن حيال ناي موددار منفس بمنصبر قدما عنبر ب67 ب34 تعويتا اب ساعات دحر قطري بقطمات كعس اغري اب ستاديوم كرن زقصله سبورتاو قطمات حيلتات مكلخال كاب ساعات كلته اتحيزن حرينا مس نسري بنيفر كامس بدو قطيمن اذن كلته غانتاتات تمقاطان صوتا خنصبارقان كلوا حليفن اب زكايد اوفتنتات امبل 23 دقيق ميرون اكالن غانتو مريحنتات حيزو بدحر زتمزغبه شوتو ينبرن صوتا خاب عوت غانتا نسري حد بادو تزازيمو قصيلن بنيفر مس بدو قطيمن اقديما بنيفر زناد منقسقاس بمنصبراق امبل 21 دقيق بنصا قلع خفصوم كيروس اتنا ادشوتو مزغيبا ابز سبورتاو متلخ زمولو قطم بدو كاب دحري تبغيسا امبل 27 دقيق كام ميكائيل محري امبل 4 دقيقه كاب هابتوم كبراب كلتا شوتات بمركاب نصوتا ناب كلتا بحد قيرتو دحر عرفتي كلتين غانتاتات زناد منقسقاس ارين انت هونه جن بنيفر تم عراريا شوتو تمزغباي كالتن بنصارو بدو امبل 75 دقيق كابروس توم عالم سالسي تشوتو مزغيبا مدوب غزي دما بعوت بنيفر 3 بحده تزازيمو كسكبرات عزبتنا على توزينا سبورت ابزي فتسن مزتروف مدبات سلام